اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے نال حاضر ہیں۔ میلہ مظفر گڑھ غلام علی چوک۔ بھڑ دی پارٹی تسلیم لاہوری، اکبر خان چانڈیا بمقابلہ ملتان۔ یا ضلع شجاع آباد توں قیصر خان دا۔ ݙاند دا ناں کوئی ہے؟ شیرا بلوچ، شیرا بلوچ دا۔ بمقابلہ تسلیم لاہوری، اکبر خان چانڈیا۔ ہاں، ہاں۔ اے مکمل پڑ بھوندا پئے۔ اے ݙاند۔ ٹھیک۔ ہاں، ہاں۔ ݙاند آ ڳیا بابے فریاد گل دا، تسلیم لاہوری دا۔ پڑ دا ݙاند۔ اے مکمل پارٹیاں پڑ پھردے پئن۔ کیڑھا ہے؟ ݙاند شوکت ٹانوری دا آ ڳیا ݙاند باز۔ اے مکمل پارٹی آ ڳئی۔ ݙاند آ ڳیا محمد بخش دا، شجاع آباد توں، ݙاند بھولا بھالا۔ ہاں۔ بھائی محمد انوار، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہو؟ فٹ ہو؟ ݙاند جوندے پئے ہو اڄ؟ اللہ خیر کرے۔ ٹھیک ہے، اللہ سلامت رکھے، جیندا رہے۔ ݙاند آ ڳیا تسلیم لاہوری دی پارٹی دا، اکبر خان چانڈے دی پارٹی دا، مرتضی کالرو دا، ݙاند کبوترا۔ ݙاند کبوترا، اے پچھے پارٹی۔ دعا خیر، آمین۔ استاد منشی کپور، تسلیم لاہوری، دستار بندی تھی۔ دستار بندی تھی ڳئی سائیں، میلہ شروع کرݨ انشاءاللہ۔ میلے دا پہلا جوڑ آ ڳیا، راشد کھنڈوئے دا، پڑ دا ݙاند۔ تلے والی سائیڈ دا راشد کھنڈوئے دا۔ ݙاند آ ڳیا پل 88 کوٹہ توں ہارون مستری دا۔ پارٹی تسلیم لاہوری، اکبر چانڈیا۔ ݙاند اجمل کاروانہ دا پل 88 کوٹہ توں۔ ݙاند ہونڈا۔ ݙاند آ ڳئے اقبال لابر دا، ضلع ملتان دا۔ میلے دا پہلا جوڑ، اقبال لابر دا، ضلع ملتان۔ میلے دے ثالث چاچا جان محمد تے چاچا امیر بخش، امیر بلوچ۔ اے اڄ دے میلے دے ثالث ہن، اللہ انہاں کوں سلامت رکھے۔ جیندے رہو۔ میلے دا پہلا جوڑ چھٹݨ واسطے ریڈی۔ تلے ݙاند پڑ دا راشد کھنڈوئے دا، پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری، اکبر چانڈیا۔ اتے ݙاند ملتان توں اقبال لابر دا، ضلع ملتان توں اقبال لابر دا۔ چھٹ ڳئے۔ تلے ݙاند راشد کھنڈوئے دا، پڑ دا سوار صادق کھنڈویا، اتے ݙاند ملتان توں اقبال لابر دا۔ تلے سوار صادق کھنڈویا، اتے سوار گل شیر، ضلع ملتان توں۔ تلے ݙاند راشد کھنڈوئے دا، اتے ݙاند ملتان توں۔ ݙاند اقبال لابر دا، ضلع ملتان توں ون۔ ݙاند ون۔ میلے دا ݙوجھا جوڑ۔ تلے ݙاند اجمل کلورانے دا پل 88۔ پل 88 کوٹہ توں، پارٹی ناصر اعوان اینڈ ضلع ملتان۔ طاہر بھٹی۔ ݙاند آ ڳیا عباس کھنڈوئے دا۔ ݙاند اجمل کالورانے والے ݙاند دے مد مقابل اتے والی سائیڈ تے ݙاند آ ڳیا عباس کھنڈوئے دا۔ میلے دا ݙوجھا جوڑ چھٹݨ واسطے ریڈی، تلے ݙاند اجمل کالوراݨے دا۔ کوٹ ادو پل 88 توں، پارٹی ناصر اعوان، طاہر بھٹی، استاد شکیل اعوان۔ اتے ݙاند عباس کھنڈوئے دا، پڑ دا، پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری، اکبر خان چانڈیا، صادق کھنڈویا۔ چھٹ ڳئے۔ تلے ݙاند اجمل کالوراݨے دا، سوار طاہر بھٹی، اتے عباس کھنڈوئے دا، سوار صادق کھنڈویا۔ تلے ݙاند ہونڈا، اتے ݙاند کھنڈوئے دا۔ تلے ݙاند اجمل کالوراݨے دا، اتے ݙاند کھنڈوئے دا۔ تلے ݙاند اجمل کالوراݨے دا۔ ݙانداں دا رولا پئے ڳئے، ݙانداں دا رولا پئے ڳئے، ثالثی فیصلہ ہݨے پتہ کر گھندے۔ ݙانداں دے پٹکے برابر، ہاں، کوں برابر پٹکے ٻدھی کھڑن، ثالثی فیصلہ، ݙاند برابر۔ ݙاند آ ڳیا حاجی ریاض دا، ݙاند دا ناں نیو خان۔ حاجی ریاض والے ݙاند دے مد مقابل ݙاند آ ڳیا حمید کھنڈوئے دا، سوار صادق کھنڈویا۔ ݙاند حمید کھنڈوئے دا پڑ دا، پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری، اکبر چانڈیا۔ السلام علیکم۔ ݙاند برابر ہووݨ یا تہاکوں مبارکاں بھائی۔ ساری سنگت کوں طاہر بھٹی مبارک تھی ڳئی۔ ٹھیک ہے سئیں، جیندے رہو۔ تریجھا جوڑ چھٹݨ واسطے ریڈی۔ تلے ݙاند حاجی ریاض دا، ݙاند دا ناں نیو خان، پارٹی گل شیر۔ اتے ݙاند حمید کھنڈوئے دا، پڑ دی پارٹی دا، سوار صادق کھنڈویا، پارٹی ادریس لاہوری، تسلیم لاہوری، اکبر خان چانڈیا۔ تلے ݙاند نیو خان، اتے ݙاند حمید کھنڈوئے دا۔ تلے ݙاند نیو خان، اتے ݙاند حمید کھنڈوئے دا۔ تلے ݙاند ریاض دا، حاجی ریاض دا، اتے ݙاند حمید کھنڈوئے دا۔ اتے سوار صادق کھنڈویا، تلے سوار گل شیر۔ حمید کھنڈوئے دا کلیئر ون۔ ݙاند حمید کھنڈوئے دا کلیئر ون۔ سوار صادق کھنڈویا۔ مبارک ہووے حمید کھنڈویا تیکوں ڈھیر ڈھیر میݙے طرفوں۔ سائیڈ تے ݙاند آ ڳیا ہارون مستری دا، پل 88 کوٹ ادو۔ پارٹی ناصر اعوان، شبیر درزی، طاہر بھٹی، استاد شکیل خان۔ تلے والی سائیڈ تے ݙاند ہارون مستری دا آ ڳیا کبوترا۔ ہارون مستری والے ݙاند دے مد مقابل ݙاند مرتضیٰ کالرو دا آ ڳیا کبوترا۔ ہے محمد موسیٰ توں، سوار گل شیر، پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری، اکبر چانڈیا، ݙاند کبوترا۔ میلے دا چوتھا جوڑ چھٹݨ واسطے ریڈی۔ تلے ݙاند ہارون مستری دا، پل 88 کوٹ ادو توں۔ پارٹی ناصر اعوان، طاہر بھٹی، استاد شکیل اعوان۔ اتے ݙاند مرتضیٰ کالرو دا ݙاند کبوترا، سوار گل شیر، پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری، اکبر چانڈیا۔ ݙاند چھٹݨ واسطے ریڈی۔ چھٹ ڳئے۔ تلے ݙاند کبوترا پل 88 توں ہارون مستری دا، اتے ݙاند مرتضیٰ کالرو دا، تلے سوار شکیل اعوان، اتے سوار گل شیر۔ تلے ݙاند ہارون مستری دا پل 88 توں، اتے ݙاند مرتضیٰ کالرو دا۔ رولا پیا کھڑے بھائی، ݙانداں دی جنگ پئے ڳئی ہے۔ ݙاند ہارون مستری والا کبوترا تے ݙاند مرتضیٰ کالرو والا کبوترا۔ ݙیہدے ہیں کئیں کوں پٹکا بندن، رولا ݙانداں دا کلیئر پیا۔ نہ چاڑھ بم تروٹ پوسی۔ محنت اوندی پوری ہے، پوری۔ ثالثیں ݙوجھا پٹکا ݙاند ہارون مستری والے کبوترے کوں، پہلا پٹکا مرتضیٰ کالرو والے کوں، ݙوجھا ہارون مستری والے کوں۔ ݙوہائیں ݙاند کبوترے آپس وچ لڑ ڳئے۔ والی سائیڈ تے ݙاند آ ڳیا بشیر نر دا۔ بشیر نر دا ݙاند آ ڳیا، بشیر نر دا تلے والی سائیڈ تے۔ بشیر نر والے ݙاند دے مد مقابل ݙاند آ ڳیا اتے والی سائیڈ تے چوہدری وکیل دا، سوار وسیم بدھ۔ بشیر نر والے ݙاند دے مد مقابل۔ لوکاں دا ݙاند آ ڳیا چوہدری وکیل دا، سوار وسیم بدھ، پارٹی ادریس لاہوری، اکبر چانڈیا۔ السلام علیکم۔ کیا حال ہے سئیں؟ ݙاند جتݨ جا مبارکاں ہوون تیکوں یار۔ ݙاند چنڳا ٹر ڳئے، اللہ سلامت، ٹھیک ہے سئیں؟ تلے ݙاند بشیر نر دا، اتے ݙاند چوہدری وکیل دا۔ تلے پارٹی استاد منشی کپول، اتے پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری، اکبر چانڈیا۔ چھٹ ڳئے۔ تلے ݙاند بشیر نر دا، اتے ݙاند چوہدری وکیل دا۔ اتے سوار وسیم بدھ، تلے سوار اللہ بخش پتافی۔ تلے ݙاند بشیر نر دا، اتے ݙاند چوہدری وکیل دا۔ تلے سوار اللہ بخش، اتے سوار وسیم بدھ۔ ݙاند میݙی سمجھ بشیر نر دا ونر ہے۔ بشیر نر دا ونر۔ بشیر نر دا کلیئر ون، کلیئر۔ بشیر نر تیکوں مبارک ہووے او۔ آ ڳیا قیصر بلوچ دا۔ قیصر بلوچ دا ݙاند دا ناں شیرا بلوچ۔ قیصر بلوچ دا اتے والی سائیڈ تے۔ ݙاند دا ناں شیرا بلوچ۔ بلوچ والے ݙاند دے مد مقابل ݙاند آ ڳیا بابے فریاد گل دا، پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری۔ اکبر چانڈیا۔ شیر بلوچ دے ݙاند دے مد مقابل ݙاند بابے فریاد گل دا آ ڳیا، سوار ادریس لاہوری۔ ڈاکٹر صاحب، تساں ہک ݙاند گھنو چا، صادق ساݙا بھرا فرمائش کرن۔ چکر اچ اے ہݨ آ ڳئے گولیاں ٹکیاں اچ۔ اللہ ہدایت ݙیوے، ݙاند گھنن چنڳا بس۔ ݙاند گھن، ݙاند میں دعا کرݨا پیا، ݙاند گھنسی ڈاکٹر صاحب ہݨ۔ ٹھیک۔ عوام ٻہوں ہے، گودا ݙیکھݨ ݙیندی نی۔ اللہ انہاں کوں ہدایت ݙیوے۔ میلے دا ہائی لیول جوڑا چھٹݨ واسطے ریڈی۔ تلے ݙاند بابے فریاد گل دا، پارٹی ادریس لاہوری، تسلیم لاہوری، اکبر چانڈیا۔ اتے ݙاند قیصر بلوچ دا، ݙاند دا ناں شیرا بلوچ، سوار شیرا بلوچ۔ تلے ݙاند بابے فریاد گل دا، سوار ادریس لاہوری، اتے سوار شیرا بلوچ۔ عوام ݙیکھݨ ݙیندی نہیں سرو۔ چھٹ ڳئے۔ تلے ݙاند بابے فریاد گل دا، پارٹی ادریس لاہوری، تسلیم لاہوری، اکبر چانڈیا۔ اتے ݙاند قیصر بلوچ دا، ݙاند دا ناں شیرا بلوچ۔ ݙاند قیصر بلوچ دا، شیرا بلوچ۔ تلے ݙاند بابے فریاد گل دا۔ میلے دا ہائی لیول جوڑا۔ آپس ݙاند مقرر ہن۔ شاباش، شاباش۔ ݙاند بابے فریاد گل دا کلیئر ون۔ اڄ دے میلے دا مدعی ہے۔ مبارک ہووے بابا فریاد، ادریس لاہوری، تسلیم لاہوری، اکبر چانڈیا، پوری پارٹی کوں میݙے طرفوں مبارکاں ہوون۔ بابا فریاد گل بھائی ݙنڈ مننا پئے۔ تھک نہ پوے، مانا بس کرا، میں سنبھلے سی کہنا دی تھاں، امرو۔ اوئے ماما، بس کر۔ اتے والی سائیڈ تے ݙاند شوکت ٹانوری دا آ ڳیا، ݙاند دا ناں عباس۔ ݙاند پڑ دا ݙاند شوکت ٹانوری والا، اتے والی سائیڈ تے ݙاند دا ناں عباس۔ ݙاند شوکت ٹانوری دا عباس۔ ݙاند دے مد مقابل ݙاند آ ڳیا محمد بخش لک دا، ٹھیک ہے، سوار استاد گل شیر۔ ݙاند ملتان توں محمد بخش دا، ݙاند دا نام بھولا بھالا۔ ٹھیک ہے سئیں، بھولا بھالا۔ میلے the high level جوڑا چھٹݨ واسطے ریڈی، ݙاند آپس وچ مقرر ہن۔ تلے ݙاند محمد بخش لک دا، ضلع ملتان توں، پارٹی ملتان، سوار گل شیر۔ اتے ݙاند شوکت ٹانوری دا، پڑ دا، پارٹی ادریس لاہوری، تسلیم لاہوری، اکبر خان چانڈیا۔ تلے ݙاند بھولا بھالا، اتے ݙاند باز۔ میلے the high level جوڑا چھٹݨ واسطے ریڈی۔ چھوٹ تھی ڳئے۔ تلے ݙاند ضلع ملتان توں، اتے ݙاند ضلع مظفر گڑھ توں۔ تلے ݙاند محمد بخش لک دا، اتے ݙاند شوکت ٹانوری دا۔ تلے ضلع ملتان، اتے ضلع مظفر گڑھ۔ تلے ݙاند محمد بخش لک دا، اتے ݙاند شوکت ٹانوری دا۔ تلے سوار گل شیر، اتے سوار ادریس لاہوری۔ تلے ݙاند محمد بخش لک دا، اتے ݙاند شوکت ٹانوری دا۔ ݙاند محمد بخش لک دا کلیئر۔ لک دا بھولا بھالا کلیئر ون۔ چاچا محمد بخش لک، تیکوں ڈھیر ڈھیر مبارک ہووے۔ ضلع ملتان دے دوست جتنے ݙیکھݨ والے سارے کوں ݙاند بھولے بھالے جاں مبارکاں ہوون میݙے طرفوں۔ ݙاند بھولے بھالے جاں سارے گروپ کوں مبارکاں بھائی۔ چاچا محمد بخش تیکوں مبارکاں ہوون۔ اے چاچا محمد بخش۔ تلے والی سائیڈ تے ݙاند آ ڳیا غلام شبیر درزی دا، کوٹ ادو، ضلع کوٹ ادو، ݙاند چھوٹا قلندرا، پارٹی استاد منشی گبول۔ غلام شبیر درزی دا ݙاند چھوٹا قلندرا، کوٹ ادو پارٹی ناصر اعوان، غلام شبیر درزی، استاد منشی گبول، ݙاند چھوٹا قلندرا۔ چھوٹے قلندرے دے مد مقابل ݙاند آ ڳیا اللہ بخش پرہاڑ دا، ضلع مظفر گڑھ۔ ݙاند اللہ بخش پرہاڑ دا، ضلع مظفر گڑھ۔ السلام علیکم چاچا محمدو، تیکوں ݙاند بھولے بھالے جاں ڈھیر ڈھیر مبارک۔ خیر مبارک۔ پورے ملتان گروپ کوں اے سوارے ݙاند دا تیکوں لالا مبارک ہووے۔ پورے گروپ کوں اللہ تہاکوں سلامت رکھے، پوری سنگت کوں۔ یوٹیوب چینل وسیب میلہ دے طرفوں تہاکوں مبارک ہووے۔ ٹھیک۔ مہر اصغر، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ ݙاند جتݨ دی تہاکوں مبارک ہووے، بھولے بھالے دی۔ ٹھیک، ٹھیک ہے سئیں، اللہ سلامت رکھے، جیندے رہو خوش۔ ٹھیک۔ میلے دا اے وی ہائی لیول جوڑا چھٹݨ واسطے ریڈی۔ تلے ݙاند غلام شبیر درزی دا، ضلع کوٹ ادو توں۔ اتے ݙاند اللہ بخش پرہاڑ دا، ضلع مظفر گڑھ توں۔ تلے پارٹی استاد منشی گبول، غلام شبیر درزی۔ اتے پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری، اکبر چانڈیا۔ چھوٹ تھی ڳئے۔ تلے ݙاند چھوٹا قلندرا، غلام شبیر درزی دا کوٹ ادو توں۔ اتے ݙاند اللہ بخش پرہاڑ دا، ضلع مظفر گڑھ توں۔ تلے سوار استاد منشی گبول، اتے سوار صابر۔ تلے سوار استاد منشی گبول، تلے ݙاند چھوٹا قلندرا، اتے اللہ بخش پرہاڑ دا۔ تلے ݙاند چھوٹا قلندرا۔ ݙاند چھوٹا قلندرا کلیئر ون۔ مبارک ہووے غلام شبیر درزی۔ ݙاند چھوٹا قلندرا کلیئر ون، استاد منشی تیکوں مبارک ہووے، پورے کوٹ ادو گروپ، ضلع کوٹ ادو کوں مبارک۔ غلام شبیر درزی۔ ݙاند چھوٹا قلندرا۔ ایکوں چھوٹا قلندرا آہدن، چھوٹا قلندرا۔ محبت تے نفرت تے کڄ نہیں پویندے۔ اے پک کے پکا ڳن کہیں پڑ دے اندر، جے ہیݨا تاں ݙاڈھے کوں سر۔ ہن شکلاں نانگے وانگے جا، ایویں لڳدے ݙو مالئی وتے۔ مراس دے اڳڑے بھرا ذرا کیا۔ سݨ کے اردو ماوری جا، اینجھے گندے کن توں چئی وتے ہن۔ واہ، واہ، واہ۔ کوشش سوچݨ کیوں پاندی، اے جمعے میلہ منار تے مداری اکرم ہوسی، اتے مقابلے کھیڑے والا ݙاند ہوسی۔ زندہ۔ چھوٹے قلندرا جیویں۔ آ ڳیا اتے والی سائیڈ تے اللہ بخش پرہاڑ دا، اللہ بخش پرہاڑ دا۔ استاد جی، السلام علیکم۔ ایݙو سجھ ہے، بس ٹھیک ہے۔ ݙاند چھوٹے قلندرے جا، تہاکوں مبارکاں ہوون۔ ساری سنگت کوں، غلام شبیر درزی، پورے گروپ کوں، مجاہد جانگلہ تیکوں وی مبارک ہووے۔ ٹھیک، ٹھیک ہے، سارے دوستاں کوں چھوٹے قلندرے جا میرے طرفوں مبارک۔ تلے ݙاند ٹانوریں دا، اتے ݙاند پیراڑاں دا۔ تلے ٹانوریں دا، اتے پیراڑاں دا۔ ݙیکھݨ نہیں ݙیندی عوام۔ ݙاند ٹانوریں دا کلیئر ون۔ صفدر ٹانوری دا ݙاند کلیئر ون۔ مبارک ہووے صفدر ٹانوری پورے گروپ کوں۔ السلام علیکم شیراز بھائی، میلے دے شوقین تھئے ودے وے، میلے چس ݙتی ہے۔ اللہ سلامت رکھے، خوش رہو۔ ٹھیک ہے سائیں، خوش۔ السلام علیکم۔ میلے چس ݙتی ہے کائے نا؟ میلہ مک ڳئے، ول پچھے جمعے اکرم لوہار دا۔ زندگی باقی، ملاقات باقی۔ ویڈیو دا اتھائیں اینڈ کریندے پئے ہیں۔ اللہ حافظ۔